ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او متاں شام دا ناں سݨ ماتم وچ، متاں شام دا ناں سݨ ماتم وچ، او ول خون سجاد وہاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہک ݙکھ سجاد دا ہووے ہاں، اوکوں رو رو کے چپ کر ویندے۔ ہک ݙکھ سجاد دا ہووے ہاں، اوکوں رو رو کے چپ کر ویندے۔ او تعداد توں ودھ کے درد جو ہن، تعداد توں ودھ کے درد جو ہن، او کوئی عالم ڳݨ تڑکاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او اڳے شام نے خون روایا، ہس ڳیا قبر تائیں حارث روندا۔ اڳے شام نے خون روایا، ہس ڳیا قبر تائیں حارث روندا۔ احساس امام دا ہے ساکوں، احساس امام دا ہے ساکوں، او ایندا روح نہ کوئی رنجاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او رت ڄم ویندی ہس اکھیاں تے، کہیں ویلے جھٹ جو سمدا ہا۔ رت ڄم ویندی ہس اکھیاں تے، کہیں ویلے جھٹ جو سمدا ہا۔ او ایکوں گھر وچ اپݨے بستر تے، گھر وچ اپݨے بستر تے، او بھی شام جو یاد پیا آوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ اور یا منع کریندا باقر ہا جو 40 سال تاں سڄݨاں کوں۔ یا منع کریندا باقر ہا جو 40 سال تاں سڄݨاں کوں۔ او اللہ دے ناں تے بابے کوں، اللہ دے ناں تے بابے کوں، او کوئی شام نہ یاد ݙیواوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او ہر کوئی باقر کوں آہدا ہا، تیݙا بابا جی کمزور ڳئے۔ ہر کوئی باقر کوں آہدا ہا، تیݙا بابا جی کمزور ڳئے۔ ناموس دے مرض دا کہیں کولوں، ناموس دے مرض دا کہیں کولوں، او باقر علاج کراوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کرینداں ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او ترے نقطے شام دے شین والے، ایندے جگر کوں تیر تھی لڳدے ہن۔ ترے نقطے شام آہدے کیویں درد بھلاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او جوہر بھی وصیت کردا ہے، جیڑھا زائر ونڄے وچ بقیع دے۔ جوہر بھی وصیت کردا ہے، جیڑھا زائر ونڄے وچ بقیع دے۔ او نہ شام دا چا نہ عابد کوں۔ نہ شام دا چا نہ عابد کوں۔ او وچ قبر دے خون رواوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ او متاں شام دا ناں سݨ ماتم وچ۔ متاں شام دا ناں سݨ ماتم وچ۔ او ول خون سجاد وہاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی شام دا نام نہ چاوے۔ ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، کوئی